بسم الله الحمد لله نحمد ونستعين ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته وإن كان إلى هذا حسن داهر أويس marka waxaan rabaa meeshaan fariin inaan u diro madaxweynaha maxaa abdullahi farmaajo ayaan ku sheegahayaa insha allahu tacaala midda ugu horeysa qobo si uu arrintan oo kale u qaabilaa anigu marka waxaan leeyahay duca unbaan aan sheegahayaa waan dirahayaa ilaahay adigana ha ku hanuuniyo dadkana ha kugu hanuuniyo iyagana ha ku hanuuniyo taas marka waa ducadaas weeye hambalyooyinka qofba si u yaqaana marka anigu hadda midda igu daran taas weeye midda labaad qolada oo qisaska qur-aana waxay yidhaahdaan markii qisa kaa dhammaataba mid ka culus ayaa kuu bilaabanaysa marka haddaan anigu waxaan isleeyahay imtixaankii runta ahaa hadduu kuu bilowday sababtuna waxa weeyaan laba arrimood oo adadag oo ama laba dhigdhigo ama laba buurood dhexdood ayaad ku jirtaa oo midna waxa weeye korkaa haysato oo dadkaas hadda un caalamka lagu sheego iyo qaab rabitaankooda iyo dadka soomaaliyeed oo wareer badan ku dhacay adigaba sida aad tilmaantay wareer badan uu ku dhacay oo itijaah kasta uu ka dhumay oo laga yaabo wax ay isku waafaqahayaan inay adkaato asal ahaan dad wanaagsan waa yihiin adigana sida aad sheegtay geesiyaala oo deeqsiyaala oo caqala ah oo maaragtay bahalkii maxay ahayd isjecel oo wada qaraabaa oo hal qoysa oo wax walba isku waafaqsan aan qabiilka xumo hadda shaydaanku un furaha uu ku rogan noqday laakiin asaga laftiisa marta ahleeyey iyo maaragtay dadkii maaragtay hoggaanka u noqday ayay ku halaabeen marka saas darteeda dhib badan ayaa haddaka ayaa kolley ayay leeyihiin oo macnaha dariiqii marka uu ka dhumay wax badanna ka dhumeen oo markii horena isticmaalkii ka dhumiyey markii dambena maaragtay muxuu ahaa ayagii dabeecada daas qabiilku ay ka dhumisay in marka laga soo rogo oo jidkii toosnaa lagu soo rogo ayaa wax adag noqon karta ilaahayna waa fududayn karaa allaha fududee marka labadaa dariiq oo adag ayaa aad ka dhexaysaa oo qolba si uun maaragtay mucaamalaadkoodu bahalkii muxuu ahaa ay laga yaabay inaad ku dhibtootid qaabka ula dhaqmi lahayd inaad ku dhibtootid ama aad ku dhibtootaan laga yaabo marka allahan fududeeyana leeyahay ayaga marka hadda maaragtay yacni taageerada aada aragtay waxaa keenaya laba arrimoodaa keentay sidaan isleeyahay aniga mid waxa weeye way dhibtoodeen dadku markay dhibtoodaanna yacni way rabaan maaragtay wixii isbedelahoo yimaada iyagoon maaragtay waxa ku hareereysan eegin ayaa laga yaabaa inay u xamaasoodaan xamaasadaas marka waa meel oo dhib ah keenay midda labaadna xoogaa ayaantii maaragtay lixdii bilood ama toddoba waxay ahayd mooyaane aada meesha joogtayna waxuunbay kaa maaragtay rajeeyeen markaa iyo sidii kaloo lagula mucaamiloodoo qaabdarada ahayd iyadana waxa weeyaan yacni waxay kuu noqotay adigana nuqday kuu noqotay marka taas marka
وحلقة يابا وحاي كان أنفعيسا ووحي رواية عاطفة داس وحاي كان أنفعيسا وحي رواية مركا محاين نقونا إسا مركا وحويان ماشان مركا وحالقة ربا لبا أرهموت أيا وقواوي مدوا مد سعلمية إن لو شقية واي سعلمية إن لو شقية واي بمعنى وحويان عواطفتا مركي آد شعبك عادية لهل ليسيد وصورة قل لكن مركي لشقينا يو سعلمية إن لو شقية ضرورية علمي قاسنا رجل أمناء أو مارتي رجال أو مارتي آمننا إن إليه هاي والا كما مارمانو إن إليه هاي لكما مارمانو marka waxaan rabay inaan ku dhaho yaysan kugu dhicin sidii Cabdi Qaasim ku dhacday sidaan oo kale ahayd ayadoo la dhibtooday oo warlooryaal iyo balaayo iyo mooryaan aradii ay qamaartay qamaartay ay dhibeen umadii ayaa ayuu yimid oo la soo doortay inta shir loo qabtay sida runta aad dadkiisi aan caadi ahayn sidaan oo kale loo soo dhaweeyay si aan caadi ahayn loo soo dhaweeyay laakiin maxaa ku dhacay marka waxa ku dhacay sidaan aniga isleeyahay waa sidaan maarta hadda aan kaaga digi doone waxa dhacday maalin intaan mar la kulma waxaan ku yiri warniyo waxaad yeelaysa dadka kugu hareereysan ama kugu hareereysmi doonaahi waa dadka wax ka raba laakiin dadka wax kula qaban laha waxay waaxishoonayaan oo gadaalay joogan haddaan adiga gacan togaalaysan oo aad adigu raadsan oo aad soo qabsana dhunana ka soo doonan maayaan inay hadda ayagu isi soo taagaan oo yiraahdaan ana fiican waa ka xishoonahay adigu marka haddaad raadsan waxaan iri maartay meeshaas waad ku jabaysaa saasan ku jira marka haddana marka sidii oo kale marka asagii marka maxaa ku dhacay laba shay baa ku dhacay waxa weeyaan sidaas meeshii aan ka tilmaamay ma uusan qaadanin wuu yaraha waxaa ka xoog batay wadcigii jiray aa ka xoog batay oo nimankii warlooryaarka ahaa iyo wixii ku hareeraysanaa iyo mooryaantii aa dad u noqday dadkii waxtarka ahaana asagaa ka baqay marka dhibaatada marka halkaas kaga timid marka mas waa socon kari waay mar khasabay noqotay marka maarta baalkii maxay ahayd in dadkeena ay ka qalbi jabaan asagina qalbi jabo oo xataa markii dambe oo ku khatimay inuu habaaramo yiraahdo balaayo madow ala kale allahaydu ku salido ma aqaan hadeed laga yaabo maarta wixii in ay wax ka yimaadeen marka kiiskaas oo fulinimo iyo iskugu darsan iyo bahalkii maxay ahayd bakhiiltinimo ayaa iyo maarta dad xumo ayaa dadkii maarta ku dhacday marka adigana marka waxa weeyaan arinta marka aan ka baqahaya waxa weeyaan hadda maarta bakhiiltinimo kuguma maqlinin inkastoo saas aan ku aqoonin hal mar aan taleefan ku wada hadalnaa u maleynaya marka shaqada ka tagtay aan u maleynaya laakiin waxa weeyaan hadda bakhiiltinimo kuguma maqlin laakiin waxaan kaaga baqahayaa baqdinaan kaaga baqahay nin oo maartay amerikaan ahaana waxaa laga sheegi jiray inuu yiri wax laga baqoon baqdinahayn ma jiraan uu yiri baalinin kulli ma ragoodi madaxda kamid hadda maartay magacisi ma haye laakiin wax laga baqoon baqdinahayn waa run nabiguna ilaahay buu ka magan geli jiray marka waxa weeyaan baqdintu waa wax ragga dilo waa baqdintu ragga marka wax laga baqaa hadda waa joogan ficilan oo dadkaana xoog badan kaana xoolo badan maarta baahi aad u aadan maantika inaad ka kaaftoontay iska adag tahay aa kor ka haysta hoosna dad wada fuqara ah oo maarta dhib badan haysto aa ka haysta labadiiba marka waxa weeyaan labaduba dhib baqdin waa keenaysa baqdin waa keenaysa laakiin waxa weeyaan waxa ugu fiican waxa weeyaan in ilaahayna aad kaashatid bahalkii muxuu aha aadan baqin kor iyo hoos midna aada ka baqin
مركا تاس وحويان هالكاس أنا وقبحه تكلوا وحويان ور كل يبا الخطبة ما أرتمل أنا وخذ ما تاريخي يقوم قرين لكن ور كاهن دقيستي مركا كل يبا وحياله أو بدلنا ورنتي ويره و وكو وافقسنا وحنا كل يبا ما أرتي و و وكهل دونا إن شاء الله تعالى مركا واركونا سيدا بدنا هذا وحويا وقفك صوماليقا هما أكاديمي قاهي واركا وصوماليقا واركا وايقانا قف أكاديمي قهونا واركا وايقانا صعودي سوايقان مشكلة دو مركا وحويا وحا آتيري ميل مريم تيدوان وحا آتيري ميل مريم تيدوان مركا صدح مسألو أنكا ورقان مارت خطبة داس أنكا حوغا كتعليق ربي مد وحويان سيدا اد او شيكتي نمنكا ان انغو ارير وقوي غيرهنا ايغو نو سومالان اسلها لكن سومالنا وهو ضل سوماليد واي وركي وركي استعمارك او يقاناي واي وحان املينيا وركا اد شيكتي انو صح يهي وهذا كورنا انغنا وا شيغي وحوي نمنكاس لبا شيب وا لوو دولميي وحوية الدولة النمادي أي كيني والوغو الدلمي سيد اللوغو الدلمي مركة كله يأديكو مركي ما هذا الشيئين لكن سيد اللوغو الدلمي آن وحير كتابت مركة وحا اللوغو الدلمي مركة الدولة دي كينين ماشي للربين لبد دولة دوت إن لو لغمه وحا اللو لغمي قبيلة الوغدر قبيلة الوغدر مكاسا وحا اللو حسابتمي وحا ليراه دو وأنا ماشي كخل دنتي أسوي أيشي ماشي كخل دمين ويان وحويان لبركة الدولة دي أي هلان ماشي كخل دمين أي هاي ومركة ورنتي الصومالي دي الصومالي إنه ما دي فافيين أي مركة الدولة دي كانين أي قبيل لور جوه وإير يدارو ده لوجرم إير يدارو ده لوجرم أي مركة إير كيا لوجرم عفوا مركة أي إير كيا لوجرم قبيل أنت اللور جاي أولي بق قبيل أيسن أيكو قبيل كو أهين أو أيسن قيمة كو أهين على القدر مركب واحد كو جرنا أيسن دولة دي سيد الله دي سيد أفيرسه لينك اللي يراه آدم عبد الله حسمان الله من حارسته واحد وسمي واحد اللي يري و و و و وإير الواي عبد الرشيد علي شرمار كان وداروض الله وحد قرن إنسان ماشى ماشى النقطة ده وحد كفهم إنسان مركي دمبه أو عبد الرشيد ماشى قبصة ذي أو آدم ماشى أو كبح أي عبد الرشيد يميت أيام مركا وحلا يري إير بهك محي هاد إير هلا سيا مركا بهاشي مركا سعجال لقد ده سووا مثله يا ما مثله يا سومالا ما مثله ما مثله ومثله يا إير ومثله وركاس وفيرس الصومال وتاريخي هو إيرو مثلا يم مثلا إن الصومال لا مثلين لكن وحي إسلهاين لبا لبشين بروت هل دقح هو الدلة أي وجهه تاس مركا دولم كاس هل كاس وكيم دولم كلباد وحو أها مركا أي كجيل قشينا وحويان لما تورين لما نديهن بهل كم هو أها لما أورانين أنا ما كان أما جري ليهن أما وح أي دبسنا يان هلا جلح حال الله ما دهينه والوجودلي سحون أو أمرت الرحمة الله هين والوجودلي ضد كي كلو حتى أمرت أيوة دجالمة جبهدي وحي كده وجد وين لمن كانوا ظلم كيهورة إسكا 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 الرجيد دي سي أهدل الوجودلي جبهدي كلو جبهدي كلو أساسي وجد وين مرت كيس كود مركا لبدا كيس با وحويان وان مارتي إن المركا سيدا آت شاكتي مارتي بحال كي لغا تيرو أو لغا نغدو أو لغا عدر دارتو أو لغا مماغو ضروري واي وحي يغو عفيان ماهن هده يغو عفيان سوى بان دادك مسلمين تاهي مركي مارتي وحكا لغلان عفيس كواي سيوفي عين أيغو نوا داد مارتي قبني مدى هالكاس وليه لكن قراو شوه وعجيب وايه إن قف دادك الله قراوه أو مارتي الله مارتي بهاكي لو تنزلو أو مارتي الله مارتي محوها لقيمة يو لقيمة يو وحودي
وقيمة وين وين وانا واحد مارتي بهالكي أورالك نقوم كرقفك الصومالي يعني جب وهاي هالكاس جب يكي إذا هو بلا خير مرك أرنتاس ورنتي سي وانا أحسن أيام مارتي رنتي وجب جي إن كيس كاس أتى أفهمت وأنا سلية هاي رجي كاهو الرجاء كما أنا أركي وركاس كما أنا أركي سيدا رنتا جزاك الله خير هالكاس واقي أجد عينا يا رنتي مد اللوات وحويان قابك أو شمارتي وهالك محوها شبابك ولا لو قابك شبابك واكو خلاف سنة هاي واكو خلاف سنة قابك اللوغه اللو شبابكنا وحويا وقاب عن إسلاي هاي وورك عن عدو أميريو وعدو قود أميريو واي ور بهالك محي هيد ور إسلامنا ماها ور صوماليانا ماها ور سياسيا ماها ور عقليانا ماها دولة دوني مايان مار صح ما هو ركاس لما كانت دولة دي دون ايان لكن دولة دي دون ايان دولة اسلام وان كوان وافق صنع هاي ام مارتي وح اي هاليين كلا لكن وركا الدولة مد دون ايان دولة ديد واي وركا مجرو دولة دي دون ايان لما كان لكن دولة اسلام دون ايان والغي يا با مارتي تصرف كونه كحم هذا وأنا قلت إذا أن وافق صنعي إن مارت وحبدا أي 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 كهل ليسيهن أين حليان ووافق صنعي إن كستون أوجه هاي عالم كمارت التاريخ ذا وذكرنا هناي وحويان هلك وحويان ضد هب خالة وحلين تو ذا أبدا هدفك حتى هدوء ناكسين يحو حلين تو وابدا كم الدول ضد كاس كم الدول ومعروف واي مدة اللي بعد وحويان دولة والله ديرة دين والله ديرة والسكوة فخصية ضل كان أتكتي مدة أمريكا وانودي أجن هاي نكلي إلى لبننا وجو خطر صندت كأي آمن سيهين وجورج واشنطن إيو نكلي إلى هذا نكلي إلى هذا إبراهيم لينكولن ضد كأي آمن سيهين ضد كأسا كمل لبعض من الدجال أي مارت الدجال كي مدونا وحدادي مركي أي مارت وكافور كأي دمعان إنا جوان مركز مارتي دتكي أو لحوريناي وكوي كعدم عيني قوستان ولدري وحيالي كوأ من سيني وحويان لما حورينتي مارتي قدمها دتكي أفريكان كهاي لقميسين هاي إيو مارتي دقالكي وكوكا لي وحدادة ووضن كو إني إلا شمتو مركز دقال دولة ديت إيو دقال مارتي بحالكي محايا دتكي كدولة دا حميناي او مارتي باكي محايا كلا جراي ددكي لوادي بواد كو تقانا لوادا جورج واشنطن امير انجليزكو بلاش ومسين غوفرني مدا وادو تخو كسو مري waxay kasoo mareen waad waad garaneysa ha marka dawladna waa loo dirira dad maartay baalkii maxay diina waa loo dirira lawadaba waa loo dirira caalamkana waa lagu yaqaan lawadiina waa isku jira oo waxaan oo aniga waxa taa aan kamidahay oo hada aniga uma xirni moogtahay yacni dabci xumaanna uma xirni dambina uma xirri ee dawlad doon dawlad islaam dooni deed way waxaan u xiran marka meeshaas waxaan rabaa wax yar inaan taabte waxa weeyaan bahalkii muxuu aha xogaa inaad qatalmina rabaa kulliiba dadaa martay urday kiiskaas inaad qatalmina rabaa yaani lixdan iyo sideed diyan arintan soo bilaab yeesa ka qatalmin lixdan iyo sideed di waa maxamed siyaad bar ma qabsan wadan lixdan iyo sideed diyan soo bilaab أنا أقول الثانوية مع أن سنة كوباد وثانوية أنا أقول ومارتي بالكي سكول كساري أيان صوب الله وكيس كان مارتي مركب كونتون سنة كسي وان وكسي دوة تضبع تنجير أنا هذا وحا نوحرانا هارا وحا وي كيس كاس إنا ميل جارسي يوا يسد مركب تلاتو يسكاقل دمين ومارتي يسكاقل دمين لكن مركب وحا وي لكن وحيا ربا دان وهدد مارتي بالكي محوانها ومدى إن لا إلاليو ومدى عاد ودقا لميسي أما وعاد إلا إلاليو أو داد كيدا عقاشا يداد كيدا مارتي بهالكي محايد علمدين يداد كيدا مارتي وحتركا يداد كي تاريخ دالها يداد يعني إلا إلاليو ووافق صنها قف والبا وكاهر يمادي هل الدلادة شبابك وكو خلاف صن أما داد كان نعفي قال داد كأمدها اللقاء الله وكو خلاف صن لكن كيس كان دين يدولة إن لو ديرو وركاس ورسحوة أيضا مرك قاب كذا إن المارتي ورك اللوب مديريو أو إن لجلا حاله كيس كاس لجلا حاله أو لجلا وهرمه أو اللي يراهدو مارتي سيد ربطان سيد وحور ربطان
أنا مارتي واحد إسك يعني مرك كيسكو ما سهل لنا كيسكو ما سهل لنا ساس ما مارتي بهالكيم حيهد كمرد ما ناي مرك كيس كان وإلا جوده هذلا واي دولة إسلام عدد كربان وده دوره النساس واي أنا بكوش يجاي نين مسلمة نين مسلمة خيار ومالهن إنه قال لي ما دورته يا إنه إسلام دورته وح كده حي يمله إسلام إنه دورتنا وحويان وإنه حكم كإلهي إنه سيوه وما لم يحكم ما أنزل الله فأولئكم الكافرون فأولئكم الظالمون فأولئك بل وحوية قانا وحان كتاب كيساء وحكم جاهلية وحوية قانا أفحكم الجاهلية يبغون بغرا ما وحي دونا يحكم جاهلية ربما مرك وركاس يوسخ الضمن وحويان لمنك الدولة الدونية لكن دولة إسلام دولة إسلام الدونية الله بدأ سك كومنت دولة دون إسلامية وخلدات ككلا وحوي وحساب كلوه خلدات ككلا حساب كلوه معاملة وحساب كلوه لكن دولة مد دونية هي وحي كمان لما يقان وركاس ومجرء ولا ليان يس يانا خلدمن يانا خلدمن كيس كاسنا وذا دورنا ما هذا صوفي هاي وأكو أسمارتي قال هذا أهل السنة الشيعة تا وأكو أسمارتي بحال كي محوها بارتي بحال كي محوها هذا دت كي لما كنا قضاء يجوبه ما مرة هذان وحيالك وحيالك مرة هذان أيك واسكون اسكون اسكون نوعه سويتي وحوي وذا دورنا وحو آمن سيء هاي أما مسلم دورنا وحو آمن سيء هاي إنه كتابك إلهي وحكم حكمه وأساس واي كمل لي حنكره كمل لي حنكره مركب مد آموسن يمد هذلا يمد دريرة كل واس كل مد واحد بريق أس لقمل لا يحنكر من الدين كرو وذاد مر كمل لا يحنكر وذاد ما هن مسلم وردم كمل لا يحنكر لكن وين للدمية مركينا للدمية أنا جينا أنا واحد ربنا مارت ماله إن أنا مارت سير دمدي ولي إن أكو صعم الله نسوعلي الله نسوعلي تنكلو ولا لو واحد ربي تنكلو واحد ربي وهل كان وطني يده ولا هي الوطن عقيدة ما وطن عقيدة ما عقيدة وطن كان نلك إلهها إسكال نلك إلهها إسكال كل جيس الله إلهي سقعد نلك كان مال جوجا بقى سقعد مركا إلهي نواشيقو إن الأرض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين ثاس وقرنا إلهي نلك أسقعد أدومي سعيد ودونون أو حال سياء أو سياء وانا مكوة متقينته إلهي كبغانا أعريبت الضنبالة ساس واي مركا وحيالها مركا انتاب نالكو قبدلي عقيدة دي إسلام كي نالكو قبدلي ولهال يالو وركانو أنا بايدي شيقاية ماشي اللي أورنجري هراري وغسوا كعين دقال كي سبن سبن كي أنا بكو شيقاية هراري وغسوا كعين أنا أغا هراري وغسوا كعين سوت وحوي محل وجاني وحن وجاني قفكو فيري نفتي سي مالكي سو وجع لي هاي أدوم نفتي سي مالكي سو ويني محب الدين وأمرك يعني واحد عاله بعقل إلا هالمط محب الدين وقف كان محا وبدلا هي نفتي سو أدومك وجع لي هاي هي مالكي سو وجع لي لما دي بوابحية محب الدين وأمرك بدل ماله وكهلا يون الله هين بجفت بدل ماله كهلا يون الله هين مجد الله نعم دينك سقف كان أردن توب وحكو سيناي وحالة ربا مبتا إن لإن إن مبتا قف ضد مسلمات يعني هاي ضد مسلمات يعني هاي ده محا قف كان يا قف كان أبال مريناي سيلو أبال مريناي يا أبال مريناي حقو أبال كس حقيه كهلاي ميلان الله هاي كهلي ما الله لو وحكا لو وحلوغه هلو ودن اللوغه ما هلو قبيلنا اللوغه ما هلو waxaa looga helaya in jidkiisa loo dagaalamo waa tii nabiga sallallahu alayhi wa sallam in weydiyo la yiri maarta ya fi sabilillahi ya ah markaas yiri man qatala li takuna kalimatu llahi hiya al'ulya fa huwa fi sabilillahi niki udirira ilahi kalimadiisa inay kor noqoto ayaa fi sabilillahi nika saw u dhinto ilahi wax siinaa waagi samsan kiyan al samatar mar an lah aw noo yimidon ka hadlaynay أيام مركا وحا ورياب لها دعاي مركاس أو مارت مركاسا هل دقالمو وار مركي نلسو جبيو روشكي بلايد سوغالي مركاسا هل دقالمو هل وحبو داتيو بوري مركا هاركي مركا ورا قاطي مركاسا إري دات كان وحاني تساقال بلويد دقالمين هل دقالمو ماشي متالي واي دقالمين
قوشي واي وحال لقى هلا قوشي يا بحي مر أذكرت عيدا كيا كجواب واحد الإلهي بابحي إلهي يوصي ياهني الفيري ما شافه ما وضني أو وضن إثيوبيا اللي يرهدو علية وضن صومالي اللي يرهدنا أو صاحيه ولا يهمية ما يالي وعيدا كيا كجوابي وأذكرت هرجين على سمنت كيو كل والي وذ جوجنا مركا وحاني الإلهي مركا ما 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 قومية أو قوم اللي يرهدو حبشي أو أولاد جالسين قوم صومالي يرادن واجي علي همية ما يالي يوصي يا مرك إلى يساك الجوابان وحن وركع سانيري وحن إن ها ولا ينصرن الله عز وجل مش دارج ولا ينصرن الله من ينصره بوي ها إن الله قوي عزيز إلهي نكي وبارت وقرقار وقرقارة إلهي ناوديس وكيح أقبضونه ويا يا تلمان وكبحيمه الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور شنت أفرتاس هنا يمدها عاقبة يهو جوابان كوة تدي مارت نلقى قبصدان سلاة هو قوة زكاة بحيوة أمر كواناق إسفروة حمانت إسكرها يبوة ماشي هاس أمركا عن حوغا عن مارت عيدا كي حوغا أمركا يكو أي كو مقعيسيو بينو وحي دعا هي إلى يقاني وبلا يدي مارتي عيدن رقو مارتي مارتي سراكيشة خاصة أي سمعين أيانو معاسدها قرنكي أي مارك هالكاسي أي ككي عاني مارك هذا الخطرة أي مارتي بوق أي كسب هي أيوه مارتي نمانكي عيبه دي تلمام هاي معناها مارك وحانو قد جيدي قفك إلهي سبحانه وتعالى ماشا قفك ووحكه إلهيو او مركز واجد دم حتى وعده دي وركاسو ور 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 عن عن شيء جربه وركان شيء جربه ما هز مارت سوماري دورن كم عيب سجودها ووو قوله كينه واس لجريت واس لجريت سيد محكمة دي بيت قول وكينه لجريت ساس وكروي هاي قوش وي كينه لكن واحد ذي شيء النفسيات كان كهالله نفسيات والله وحن رجمي سراكيل والله أنا يوم ماشان كعرر الهوائيس وإي على ويسنت ها إلهي بأقل بدي ذات بجودا كم مغلا ها معناه وحوي قفكي وحوي ماشي ونفتي سي قدي لها وإيبين لها رجودا هدوا كنت جين مارتي شم كم كبضا مركا لكن معناه وام هاي نفسيات كان كهلا يا نفسيات كسيدي ودي عجرين أن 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 شيء جاي ها مركا وحوي قف بني آدم كاهي أباله ربا حوله سي مالكي سي أباله كربا أبال كاسن عد بحين كرت إلهي وان إلهينا وح أو كب حيا وحويا جدك إلهي إنه قف كاس أو كل انتوى أو شهادك وقاتوى عد كلا أو إلهي ماشاس أو حكسية مجرته مرك وحويا معناه وحن ربا تدك يعني مركي استعماركم نقف صدي أي مارت سيء وليه يجعلك إسلامك يسوهي وإنما المؤمنون إخوة أهيد أيانا لك وجب دليل إنتنا لجوجوي مركزا منك مسلم هاي وضن كاس أديو تأن جوجيني وأجنبي وا ووالك إلهي كديك منك ووالك إلهي لقديك أيق أجنبي كديك وحيالها جد عي وخطر وا مركز وحيالها إن كحرونا أيت هاي أيه كمت هاي وحيالها إن قبصنا أيت هدر نوليب وحديش يجاي dadkii waxa loo wada noqonaya qolowal badiinteedii u noqonays kuwii siiqa aha hatta maartay hatta wasaaradii kuwii maartay bahalkii madaxa duubnay ay madax ka dhigtaa kuwii kale oo yahuudi hadda waa u doodeysa dawlad yahuudeedan rabna waxa weeyaan bahalkii tanaam maalin dhaweed wuxuu maartay ee maartay asagu inuu ilaahay taageerayo maartay bahalkii uu ku hadlay ana dhageysanay marka dadkii yaab u wada noqonaya diimahoodi anaga marka tiin ilaahay la siiyay oo aan ku sharafowno waligana inaan ka cabsano oo ka baqna ayadi oo aan ka cararno oo waliba waxaan ku sheegayaa ilaahay kuma sheegay Soomaalida dhigireen aan tilmaamahay labadii nin oo hadda dhexda aad uga jirtay oo ilaahay ka soo bixiyay labaduba fiiriya waa marti ceebayn kale waba jeedo laakiin واقع رمهان وان كهلاي لبدو بلبج المشيخي هاي إن الشيخ أحمد إن الشيخ محمود وحاكلو كدرن لبدو بحركات إسلامية كيما هذه
لابد بحركات إسلامية كده ماشي كب كب وقطعي حق جوا ماشي كب وقطعي حق جوا ويلا ويجري أيام مارتي بهالك محوها اللي جرى هذا عبد الحكيم فري أوحور ورحصل شيء رجع أيام ماشي جوا مركز ثاني وارم تا لكن لما بدي لما صعد وارم رجعنا ورجع نسنقاني وحركات إسلام قال سلسلة ودي جرمي ويجي لكن ما بدي لما صعدان هاي وارم واي محامرك كيناي وحا كيناي وحوي مركي وارت نص الله فأنصاهم أنفسهم مرك وقفكوا إلهي كبقوا إلهي نو خذ لاننا وكتجاية ما لقيت تجاية ها مرك مرك كبقين إسلامك أو كعرره أو إسكف القين ها مرك إلهي نكتي ها فرماجو إسكوا الدنيا ها مارت يبهلك مرك هذي قال يكون دي عزاز يا سكون دي عزاز وحويا إلهي هكبقين جد كيسها كبقن عدنها وغبقن وحويا مارتي جد كاسد كقولي سنسا والله هداد قادد والله نكي قادد قولي سنسا مرد مكة الله يعني مارتي بالك محوها والد لي حبسي كل عي وحس بلغ الله قولدي قادد والله يقولي سنسا مركب قدام بس والعاقبة للمتقين هدى إلهي كبقان هدى إلهي كبقان هدى وحي ربا سميانو أي مارتي ميكابيليين أي نغضان مارتي وقاروة عيسى محمديين نغضان مركا وحان ربي مركا كيس كاسنا وحان ربي هالكاس إنا جيان ربي مركا ولالو مركا وحويان إلهي هكو هنونيو دعادي يامكو ختمة هيا المهالكي محوانها إلهينا ومهالكي محوانها أيغانا ضدكنا الله كو هنونيو وأديغانا مدهانو ضدك إلهي وكو هنوني الله كارب أيغانا الله كو هنوني وحيوي سبتو وحويان هدان إله أديغانا الله كو هنونين وحوي هذا وخسار هذا أيجي قال لك وجوه هنونينا وخسار كله وماش ماش أسبوع عن رمال يرى تعبته والله وحوي وحمام علينا يا محمد سياد بره إنا خفنا كشك سنة وضمني وضني نمديس وحي كلو مارتي أو أهوا جار لكن وضني نمديس إنك ما شكرني رجعني ما نقول الله قري هنام علينا أنا كله وأقرنا رجعني لكن ماش وأسجن كبر قضي حاجة هاي وحوي كبر قضي هذين هب مالنا واحد اللي جيسي وركيس واحد اللي جيسي ياب كي أقدر ما أدري نك أسو وهذا لاي أو ورس وقتو سيستي وحويان ما أملاينا كذبنا هنا أركي كمال ساعدوا هذا لكن محاك سو بحاجة وركو هدوسن كتوصنين وضد الصحة وحويان ما مفائدة ماشي هذا جيدا لوجتي ماشي هذا جيدا لدي سو بوجيدي مركا واحد وجد أباري سوولة تعامله ولي ومارت وواح وحصوصنا أباري سوولة تعامله وحصوصته ها سفر وكم مغنا وحصوصنا سفر وكم مغنا مركز أبارته نعم مركز وأصغر مغر وحير قفص ومالي ما أنت إنه مارت بهالكير أو مارت أو أبار كهرو ما هو قرانين ولا وقع وحير نعم عندي كوكال ما يصير مارت وكم هتناه لكن موقفكو موقفك على هلا هي موقفك أوقاتي موقف شريفة ولقيا مارتي بهالك محيهد إن إجارته يرتهي بمارتي قف نتساس ومارتي وما ملك رواي سك يرتهي لكن هذا عي مركي مالت وركي سد جيستي يوم وحن كير ورسيدا هذا الك هو ناقصن إيه ضدك وحنا يكون عكرت إلا ضدك وحوي ما بدي حنا مارتي شو عيها تلقاتهم إلهي بلقى على رايو وإلهي بلقى طوراي أما إيش كصباح ما عدتك مركي محاك صباحه مركز وحري الله وحوي مبدا وح ما يقاتل وإلهي بمارتك وقريفاي وإلهي بمارت أنا وحبو قرني وأفر ساعة ضوضا مارتي أفر ساعة ضوضا ملت أجنين هبين ويل مارت بالك محاك تقدسو وحكى الله إن إلهي مجرى يواجرة وحيا له مبتا وحد عي خطر واي وحد خطر أي هاي إلهي مجرى يواجرة أيا لقى ألقاها الله هي ها قرآنك يا الواحد قد باي وحويا ضدكي علمي الواحد قد باي محاملك محا صوب حاي مرك محا صوب حاي مرك الرجالني ماذا يا ورك وناكسن يا كل يا والدنيا وحبها دان إلهي لجرين والله إني سسعوني هذا بوايد الشيء والله إني سسعوني رجالني ماذا وهم رجواها لكن وحاد دبرنا يا مر هدان إلهي سبحانه وتعالى الوحرني ولا دبر ولا جبايا لا شك في ذلك ولا جبايا فرحيم تاس مركا ولا لو وحان ربي إنان كسو قارسيو الله كو مارتي الله نلقوه الأنفعو
لكن ما رتي بهلك محيه هذا نقطتك ما هكرضه ما هكرضه ما أنا مجعلنا إنا ما رتي حميين ومجعل لكن وحويان هدد مبادئ وخطر واي مبادئ وخطر واي مبادئ وحان وليبة يعني التصور كيان كوشيغا يا فيريا تصور كيان كوشيغا يا سيدة حالد وتهي أن كوشيغا سأعنيك التصورات حدات ركت هاي أديك أكسو عشان دور لكن سأعنيك التصورات وحوية باور هران باور كمارتي عن مارتي مثال كان كبحي حوغا مارتي باكي أدبانها مركة تمثيلات كان حوغا سكواس كغرون مركة وحوية باور هران أوني من هرتين أو مارتي على أبو سارنتهاي أو وردية سارنيهاي أو ميل وصعودة بأبور كاسان الوحان إلى محال قب الدلي كراه وحال قب الدلي كراه درول كبس درول كال قب الدلي كراه درول كأم كوفي وقلي ومارت من نتال كاس واقي شريف كان سمي بأم كوفي وقلي أما نتال وحر هذا يقال وحاثر التكو كسمي درول كم بالا قب الدلي كراه اتجاهي لما بدلي كراه بحاك ألابتين اللي قب الدلي كراه وهكي ورديين اللي ما بدل كرو كيسك ولا الآن آد مارتي أي حالد وطهي ساس واي بابور مركة حمر انت لقره راي بهالكي بوساس أسعودة إن آد مارتي كسماية وعليسو هده اسكاسو رقلت هاي ده رقاس رقري مداس آد ليد هاي إلهينا هكاديقه ماشا لقاره بهالكاس واي ها ماشا لقاره بهالكاس واي بابور كرن أو وحوهيان بهالكي كسماية أسعودة حمر كتقي أو مالكي محاية بوصاص أسعودة إنا كسماية أسعو علي سالرو ها كسماية أسعو علي سالرو مركا هدي كاسو رقلت هوا هدي كاليتو ولالو وحويان مالكي محاية هاد قاب كاسا مركا أنيقا وحان إلا هذا أنيقا وحان إلا هذا بوديقا نكفو لما درول لك النغول ما تاسا إلا مركا ساسا ديزي لكن طبيعي عكالوان لاي هايو مارت وحي وناقا وحي وناجا إن قفكا وجك المية أماك الكمال كالهل كالميستو ووح أصور يجسور جلواي لكن هديسن مارتي أيسن مبادئ كل سنين وحويان نفسيات كي جان أقبل كني نفسيات كي جان أقبل كني مبادئ دي أنا ربع أنت سنة نصور دي منا هي هديسن ماشي أيسن كجرين نفسيات كي جان مارتي حملي كرين أنا أقبل كرين كوال أنا أقبل كرين مركا الحبسيجا وكبيحي كريم لا كبيحي كريم قف كسلا لكن مشكلة ذو حويان وحن إلى هذا وحويان مبدأ محيرانه أنا جا ومحيرني شخصي ومحيرني مبدأ محيران مبدأ إنه فلو يا إنه سنمارة تبه الكيم حيهات إنه فلو يا إن أن أسرع أن أحيرنا هذا لا بس وحويان وحيران إن أسرع أحيرنا هذا هذا أنا سجي هلا نوال الحمد لله مركه وحوي وحيالها سوايه وحن ربي مارتي سيده صحه اني سيحي اني الى تحي ان ربي مارتي ان وحي ان كاغا كالمين كران كاغا كالميو شعورك اه مارتي ددك دبك يو اي هايستان يا شعوركودا ولا وداغايا ولا وداكسن هي ولا وداكسن هي لكن وحي مركاس ان اسلي هي اما واد ديرتahay اما واد فهميسا ان كو سو غدبيو ايي الى نقطي ها مركه وحي كان فعل هذه كوتا على مركة ها هي وحي كان فعل هذه كوتا على الله أنا مارتي سيدا أنا مركي وربص أنا كسب بلا وركة الله كوهن منيود ضد كان الله كوهن مني يجينا الله كوهن منيود سو سد حدود وسد حان كلا دعوة سد حان كلا دعوة إن الله كوهن منيود إن أيجي أدك إلهي كوهن منيود إلا هدو والس أذين يا مركي إلهي الله تجو والس أذين يا قرآن كلنا ماشي جاي والس أذين يا أدي كنا مرت بلايا نورها أدي كنا دمية هذا مركز قلوا والبقلة كل أذين يا قرآن كلهم يكوت على ها قرآن كلهم يكوت على مركز وحوي هنا والس أذين يا مركز أنا هنوم سدان هنوم سن هاي وايدين هنوني لهي أي أورنا هاي أنا جا هنوم سنين مرت هذا هنوم نو أنا جا وايدين هنوني لهي مركز هذا سقفك هنوني وحما هنوني كرو هذا أدي أوسن أيجي هنونينا وحوي أسيجي مال إلا كسور عاية هذا مرت بهالكي محيط أيجي أيسن مرت هروك قادنا أو أيسن أقولان أيجي ياسجي واكل جوايا ها مرك الله ما بيبو صدق دوا ما كلا دعان مرك وحوي وحن ملينا إني دعاء جامعة هم ملينا يا وأن كاجد دور سيدهم تاء وأن كاجد دور إلهنا كود دور مرك أنت هسه ربينا كسوق بيو كل جينا مرت يقرأ هذا إن شاء الله تعالى
xogaa maartay warka waayaraha ku kululaada sida badanaaba marka raali ahaado warkayga xogaa aniga maartay kulayl ku jiraa. Assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh.